ویلا منڈا ٻہوں چنڳا بندہ ہے۔ السلام علیکم۔ میں ہݨ تیرے بارے ڳالھ کریندا پیاں۔ بسم اللہ کر، پیر اڳوں تے کر، پیر۔ وݙی لمبی عمر ہے تیری، شیطان کوں یاد کرو، شیطان ویسے آندا ہے۔ ویسے بھائی جان، فارچونر تے کیویں چڑھیندے، اساں تاں پینڈو جئے بندے ہیں۔ پہلا پیر اتھاں، سڄا ہتھ اتھاں۔ ٻئی لت محلے داراں دے گھر۔ بھائی جان، تیرا تاں ریٹ اڄ کل ایویں چڑھدا کھڑے، ایویں سارے علاقے دیسی گھی دا نہیں چڑھدا۔ ویسے میکوں اوں ݙینہوار افسوس ٻہوں لڳے، جیڑھی ݙینہوار تیرے کن او لانہہ نہیں ٻدھی نہیں گھر۔ میں تاں سوچی پیا میں چلو ہک سرا اوندا لانہہ دا ٻدھیج ڳئے نا، ٻیا سرا جیڑھا لہندا ہے پیا، سارے علاقے ٹرانسفارم ہے اوندے نال ٻدھینے ہیں۔ ویسے اڄ کل او فقیر کونی جیندی وجہ توں توں وائرل تھئیں، فارچونر دی مبارک ݙیوݨ کونی ہے۔ پہلے تاں انہاں دے گھر دے چولہے دا توا ناویں لاوݨ ݙینا۔ ویسے پارٹنر دا ٹک ٹاک اکاؤنٹ بݨ ڳیا نا، تے یوٹیوب چینل ہی بݨا رہے، اساں تݙی گھت کے ٻیٹھے ہیں، ٹینشن نہیں گھنݨی۔ تے کئی لوگ میکوں آہدن، توں ویلے منڈے دے خلاف ویڈیو بݨا کے وائرل تھیوݨا چاہنا ہے۔ بھائی جان، ویسے وائرل تاں میں تھی ڳیا، تے شہباز شریف تے نریندر مودی نال میری ملاقات ہے اڄ۔